كردالاتي دمبا فيناي يقو بيرتي عاشق شن بالعسان بيدي وبرتي كردالاتي waxaan ku suganahay magaalada Dallas ee gobolka Texas ee dalka Mareykanka aan waxaan caawa halkan marti ugu ahay iyaguna marti ii ah oo barnaamijka marti ugu ah qaar kamid odayaasha iyo dhalinyarada ku dhaqan magaalada Dallas oo muddo aad u dheerna badankoodu halkan ku noola aan kulanka iga caawa waxa uu kamid yahay kulamo si joogta ah ragan odayaasha ay u yeeshaan maalmaha fasaxyada ee toddobaadka marka haddii aad u haysato inay wada shaaheeyaan arintu sidaa maaha dabcan way wada shaaheeyaan wada qoslaan wada sheekaystaan laakiin mid baa u dheer oo waxa u dheer de kamankii waa arkaysaan een kooxda gacan macaan miya la yiraahdaa haa yaa haa waa gacan macaan Dallas miya markaa een sida aad maqleyseen ee Idris wiil sheegay kooxdooda waxa la yiraahdaa gacan macaan oo ana Dallas aanu raaciyay maadaama koox kale oo gacan macaan la yiraahdaa jamhuuriyadda Jabuuti ay ka jirto een waxbayna hadal idin ku daalinin ee ku soo dhawaada barnaamijkan barnaamijku waxa martay igu ah Cabdalle Axmed Cabdalle oo muddo dheer halkan ku noolaa Jamaal Maxamed Ibrahim oo Jamaal Shisheeye loo yaqaano een Cabdullaahi Jaamac Qofal een oo isagana aad u salaamayo dhinacayga midigtana waxa fadhiya Cabdi Daahir Aaye waxa ku xiga Idris Daahir Gudaal iyo Warsame Cabdiqaadir een dhamaantood ba aad iyo aad bay ugu mahadsan yihiin mar kale haddii aan idhaahdo sida ay magaalada igu soo dhaweeyeen aniguna barnaamijka ku soo dhaweynayaa waxaan u malaynayaa kamankii degcantaada ku haya Cabdoowe een toddobaadkii maalintaasu baa kulantaan miya? Haa waxaanu ilaa iyo muddo badanba toddobaadkii maalin maalin kulanaa waxaan iga shaqooyinkayga marka dhimaadno annaga is haa waxyaalaha keliya markaa de aan isku nimaadnaana waa anagoo tumanaa ma nihin group de banaanka u baxay oo meelaha laga dalbado shacbaxay ma nihin waxaan dad iyagu isma dadaaliya xusuusna bagaranaysa dib ugu noqdaa dalka iyo dadkii heesi iyo haddii aan ku weydiiyo marka dhaqankii soomaalida halkan la keeno Dallas muhiimad intee leg buu leeyahay kulankiina runtii dhaqanku waa wax lagu beeran anaga waa heesihii iyo soomaaligii iyo gabayadii iyo waxyaalahaas marka heesaha waxaan ka dhadhansanaa soomaaliga baan ka dhadhansanaa naxwiiba ka dhadhansanaa si dadku hadlayeen heesi jireen marka markaan heesno badanaa waxaan dareenaa inaanu dib ugu noqonay dhulkii joogno waxaaga baxaysaa weliba waxaan ka warhayaa Dee Cabdi Qaarkiin inay xoogaa ilaa 40 sannadood soo maqnaayeen yes afartan aha afartan aan badnayn aan badnayn hadalka way inaan badin heesaha aad ugu jeceshahay waddankii ku xusuusiya kuweba ka mid ah horta heesu waa badan yihiin heesa jacayl jira heesa waddan ayaa jira heesa dadkood wada jecel yihiin baa jira waxaan jecelahay inaan qaado hees la yiraahdo walaaliyadimay ah oo Allaahu naxariistay Axmed Rabsh ayaa bilowgii qaaday hoblo kalena way qaadaan Maxamed Moogaa qaaday waxa qaaday Xasan Aan Samatar niman kala qaaday marka heesaas aan rabnaa inaan good Can you
أفرتن كمات قالني قليها أفرتن لكن دوري صدق كل يوم ما دوري صدق كل يوم شو يا واطي إن أصحابهم يا كاسو ريد هل كانوا قلتهم وها يسوع ري يدرس نقل الله يرامي دكتور يا حجة ها يا ها يسوع نرسل يسوع ري يا عبد الله لفت جيس عبد الله يسوع ري إن دلا استياد بريقاتهم سدابه عبديو والله وها قرنا يا إن لبعتهم قف مجاله كنا الله سامري only لبعتهم قف ومالنت لا ان ويكن كلا اسكوي ما تلا واتن كوي اسكوي ما تاع ان وحنا نجري واحد اسكوي ما تاع الله يبدي بنو نجريو تعيد كستو او سومالي سومالي سو راتسني ها يا ها تقال دي سو قال ان فاكت قال ما نسو قال وقت قصد قال دوي ونغ دنبيين سومالي استعاش وريا حتى ماشا كوم قشو سو راتسني تلا واتن كوي ميل بنو اسكوي ما جيرو فريسن جيرني دد استعاد باه هاين دبري قال لك لا باتنكا كو جوجتين وخا لا هيدن مغالدي ولا قرقيه سوما ها حتى سوما اد لوغ سوما فتي ها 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 انا كنت بيد ددكا لكن دد وناكسن باه هاين او استعالو ما غرانيسا سومااليمادو سو كانت ام كرو خا كور هي دي 2000 لوغ جوجو مغالدا سوما 2000 كان بدا ما انو ملينيا لكن ددك وا كو باتين او وحبيان لا اسكو مور حيو هدا وحبيان مر مر قار كو دو مر ميلها اسكو يماتا لكن ددك وا باتين قرتي مركا كلامذا وكله جاليه دويلة ذا أما معلومة هذه سومالي دوي ويني سو كله موجود ترتان مركا عبدو ولي مني وهذا كمان إنه قارين ولي لقنا نص نمينا صوت دلبنا ولي حنو أركاننا إنه نايم هاي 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 إسكو فيلنا ناتي فيلنا ها هاي ما دافع سنة إنت هاي ره محل إلى ماشي إسكو قوي ما نحنا أنا وهم إنه كار عوالك سكوت ما نحنا لكن ده دينا لوبا دوان ديار بنا نحنا دس كانوا واتي قرنا وحنو قد بدونا إدريس أو إساقنا دي عبدي أنكر دي عنسي دان كور هايو تومنتان كامان كا لكن انتينان إدريس وقلين عبدالله نسيه رمارينا عبدالله آديات بارغو فرحسانين مركلاين دالس كوكولانو دي عبدي حقا قوسو ريحو حولي عبدالله يبان مقالة دو قويمي مركي آتيمي سومالي انتين لقبل شوكتي والله دالس
وحنا وسهري درس جروب كيسة إيو دور قفود بالعمرين مركز لواتن قفود بالعمرين بقالين يجوعين مركز عبد يري دور كلا نوسو بيري دينك دنايا فدي قافه إيو دل لقي جوجس لبس سنة كدي بنا 1991 كي إيو سومالي كوسو بتن دالاس أنت ربنا إن ما دام دسنا أركي مقالي ده أدي أدوينتي وإلا مكبد سومالي ده أدو كلا فريسي مركز سدابا يسوي لي شرتي قف كعصومي سدابو سومالي ده هلي شري أنت بدن هرت ولا سعودي قينا سومالي ده ما دش جعل بيها إن رير دالاس إلا هاد نسيا سوكلاي سوي حريهين مركز لا إيجو إن دان يردي كسوه ريسي كويد بابا إن أنت بدن واحد هيد واحد لسكو سوه هلي جري تلفونه واحد مجرين أو واحد جري ون مارت قف با قف كلا لقوسه لا هي حاجة سال قف جوجو هلا سورة دي هاي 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 مارك أسا ميت دو ميت سوه هلا كعس مقالة دور قفود أنت ولا سورة دي جرى مارك أسا ولا سلسة حرير جري ساس ولا سكور هذا إنك إنك استان كور هاي أنا قربك لا سامر تود قاهرة يا سامر تي عبد الله مارك هذا الكلام منيس ما هو كل يا عبد نام مارك هذا لستي والله دالا صرت واحد هيد إن مركان إن أدان لما كنا رجعنا وسهري وذا حاجة عالية ما كمل هاي ويندين عقال محمود إن ما أنت سنتين لما كنا سوسهري هاي هاي أنت واحد هرت واجاسي واحد هيدت هذا سو حرن أني والبو سومالي سيد سومالي مدي ولا تني مدي لسكوي قيني ودك لوي قيني مركز دت هذا بلسكوس الوينجري إن واحد لا يابد نيت مركز دب مركز دور 1991 كي مركز قحي صار دعي أي أن من عصب نقصه بير مقالة ذن أن من كاسم باحوجا هير واحد بودا إلى فلسفة عصب مبادي عصب لي مدير ود كيكا كيرن موت مركز أو مركز أتشو شر صور ده حقلو سوالي دي ساسي كوكر دي ذا إنتو بدن تاسوالي دي سوالي ده ودي عن سوالي ده هاي حق أمريكان كا حق وقول لي بدنا إلى أمريكا كان يجي بيه هاد مركز سو وايو إدي وان كمركز أمريكان كا واحد وين واحد سومر ستيت كتنسي يا بوسطن يا مجالا كلا مركا واحد هيد انت ان دالاس كل شو جا سوم باركو مقلي جرن دالاس شو بجري مو ايه لكن واحد صوب وما ارت اسبدل مريكا هان اداي نقطو انا كل مسو جارين واحد هيد ودن كلهم بي ستيت كلهم بي نقطو انا لقب صدى مركا هاي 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 سيد عبد الله وينوش هاي او كورنا عبدي وينوش هاي ادريس وحاو كم بدها صومالي دي وجوسه الرئيسي مجالا دالاس ما يرى صوها شيء هاي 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 almost هاي سيدي كريستوفر كولومبوس وقال رجي سوسي همي غورما توغش اظن ما يبطنين افرتك محان دير انت وين يروح الدنيا كاس ابصرانو هاي تتكي ودك تشوفي دادا سيدنا دو شيء يسمى هانو مالينيا هاي هاي حقا دادا ماليني هبنتي كيف على حسابي وي سيدنا تتكا الحروك على شيخك هاي هاي مرقا ترى فرتا بيتشو قدتك وهم يسكت ريانو هاي وانا لا دعيني وانا مرقا باش انت هنا خوص من وقوي ردكتو هاي هاي جعلان هاي مالا باتنون بين كسو قادم هالا باتنون كسو قادم هاي دورت مركا لسوم مقية هاي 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 مالين كسو قادم يمكا قوافلو كلا حتى تلين تسو تشوكتي وحوم بس كل فنا يانو حلقة سو مرقيا هاي انا جنو سيدة دعيناني عبدي عبدالله هاي مالا باتنون ما يمكا لقب بلاب الله باتن كاسين قوضي لابتن كاينو قد ها هاي واشيك شاكير ربنا وفم ميل بيشوكين تاس حيث دكوا برنامج كداونا ييجوا ميل بيجوا غير إنتها سوما. وارونا بلي بتقال دي بس كشرنا بلي بانا جو. هاي هاي هاي. بس كشرنا. إم سقف الصومالية هل كانوا قتيم؟ والله إلا تبني يوم إلها ودنا يا. والله بتكون مبوحين بريا. وي. أنت بلي بسكوت شري أدرى يو حبشي يو إنت كلام حقا الصومالية هاي. وي. لا شن لحم لا حسب هاي بيو. عبد تمره. ومركا كوا كاسو ري قرب يبدي. waxaa wax inaga soo horeeyeen aadu lix bilood meelaha ee markii aad imanaysay maxaa ku soo raaci jirteen magaalada Dallas iyo gobolka Texas ba maxaa ku doorteen ee run ahaantii meel kaliya ma tii kartid sponsor ka qofka koo ah ayuu bad meeshii uu joogaa aadi kartaa marka kuina sponsor ba halka joogay taasan ku nimid laakiin de marka xitaa sponsorship kaad ku timaado عبدو إدريسو سين كنا قاعدين سو مالي دوا كون كل بقبل دجا هذا مرة كبرت كورين سو ما
والله أنا أقول لك البيت بس إنه هو بل كل هذان ميل دقنو ما رقناه إنه هو وعم دت كن ميله هو غور غورة وقشرة لكن أنا أقول بيرلي كان هينو ماشي عن دقني أنا يا عبد أيها بريك كوكب يا عبد الله ميل وما أنا نقاكن هل كيو من شبنا ما يصلحيت مرنا أما وقت كان ما يصلحيت ده أنت أصلا سوماليا مركو جوي من دون ثم قال ده ندلس والله هو أتكيد واقع لكن هو إسكسو بتين كلبو حد ضد ونكسن أو سوماليا عاد ونكسن بكلب سو بيري إلا حد نتصير بيسكتش عليهن حد يدب تماذن هو يود يشوعان حد يفرح يا روس يوحي ماذن هو يود يشوعان ضد إسقاط قاضه هو يعني هي سوماليا لماذا عاد جو ونكسن تاعي أو بسلاطي بمشي يشوعان وحنا نشعلان هين مالولي جوغان هذه ساحان لهاين ددكو اد فينان لهاين ان ادريسو كلان كان اييلاتان مالمها فصحا اي مرد كلا ورقادشدا اي مر اسمد دالينتا اي مر خصوصتا ودنكي يا دقنكي مهمه انت لك بيدين لي والله كلو لي هي اي مركا اد ودنكي ادغو وقت بدا كسو مقنا دي هلكن قف قاد ارخيسابه مر ولبا و هي قف كلي وأنا ذلك حين واحد كلا مدبيو ضدة، أنت هذا لما كان سكوني ما أدنو خمسين واحد إذا تشلو ودن كي حسوس تيس. ودن صبيو. ها. وركا واحد صو عذر كا صو دمبو نجره يا با. هاي هاي هاي. وركا أنت هذا الإنسان يسكت دك سنة إلى لو ود شك سنة إلى لو ود شغنة شك يو مركا ماله كسويرة دوخلو عبد كي كلا الشيخ يشتوي يسوي دار ستان. وحي لعي يودك أودي هسينا كويرة تورطان وحوغا كنت وحي حمانتي ديان اسكا دليد غرينا وحي كالي ونقسم بالمركة سوق هذا مركة ويقا سو سعودية دنبي وحي وشهدان ديدين كوا بالرحة أنا ونقسم بعض أودي أدبودي سيد درخي عيد دينا تحرنت هاي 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 أحيات صوبة عيسا ويقي وحي كوكو تشري تشوشكي هدر تشوشك الهدو كوكو فرمو أو تصدح ويقا فر ويقا عندنا عرض لك كل مين ده أنا بس لا هذي يا مركا واحد ونكسن إن المركا نو حوجا صو نبمر وصو مغناه أو ده وصو شكاية أو هذا ويجلس قيمة ده عفواً أيامه كهلا إسقيماتك. إن مرد ويدا إنه شيء كيسن إن أنت هنا برنامج كبلابين واتك عذر دارته واحد يعني حاجة هسال لي قوم هلاي. الميزيك الله يوه هلاي. شمعهم بس. شمعهم بقى لهسا. آه. بالمال أنت شمع. هاي هاي هاي. دويه هستفاد إنه صو قبلا. ما يعاوى هسا عبد موفل هي عبد هذو شو عبد وين موفل هي عبد الله يسوون ويا التيار دوية أذونا تهبا ذي نوتهم لا ما كمك كمك حقا وان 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 واطي مركز الصعب تخلي اللي تشوكتو كبير رقاب صح جاه سوا مركز كل ده جورجا تشوكتو مين بدأ يكوزي ديني والله حاجة اسكو دار خوير أدق يعني هاي هاي كوف كم مركز هراسة ده كبرتو نوزي كهانا ده بس أنا نوزي كانوا بقوة ضيع لكن كوف كبرتو الله ده بينو إسرائيل أيا بلوغ وينو كبلابا لكن أنا برضو بام بلابو كام ما كويكاي. ودي أصحاب تكلنا هذا بيكون تريرين لا تيني كي ما هالكباب بلعبه. هو موسيقى. ها. لكن كابتن هستان كوا جار. مالك كابتن هستان كوا جار. And عبدو عبد الله بدي بدي واتسكو درس تبر كاسوما. ها ده تكون برا تونا كم كنا تنتهى هستانا. لا القف ما بدي ساسا ما عمر له لي أحمد علي قال له بس كلو الله تما. كم كنا كتوما يا ما هيسو. لكن أنا كثيرا هستو هذا أنا كمان كنا ما يكون كل دوين ته مركا ميان ده هستو الرعين مركا تومان بس دوين كمان كي كجابي ساقف كي مركو أدق مركو هسي وين بس كحد هذه
لكن تهاون ورد بروفيشنال دتك مريكان كي اصحابتها تي مركه قار كود ما تستان اكشوالي ميوزيك الصومالي ها ان وها كويس تلفونك كويس تايمك قار كود هسه معانو نمك هور قاد ما ادي قوت ما يمك واركان هالو تو يورك يوتيوب على وات ساكرد هاي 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 بركا واحد اورنيسا ورده ما سو شقه تغونه هابيكن كلنا والله قاعد كذا تلمع بس يوتيوب جوجل كذا قال لي سيدا وار كان مركا ميزيك الصومالي ده كان دعوت كان جست سرين محن كله موسيقى قبوب أو ونعكسنا وما قرنا سام لهاي محل يقولوا بع ب ب بحاله بدون لغة ده هاي وار كان أنت هاي this is good ما وقته and هدي أكو يدي سؤال كله ما أنت سجانت الصومالي ده هالكلام رئيسه خاصة هسي سيدا وار كذا والله إني أو أبدان ده بين عن شيء جين هرت هسال قاعدين حد ما بفهمه بقى تبي أنا كذي ما فهمه هالك كا نوت كلا جراعي ما فهمه هس ملو ما فهمه مركا ستيل وأنا كان دي بقول نقولني لكن هس بدو كرني لا حس ديت كي يروح يكون ريو بايترسن هاي الحين كده بي يوم ترسن ريل أنا I'm sorry to say لكن هس بدو بلا قاعدة وأنا أكسنة أنت كده بي وأنت يا وحنا كلها ولي بس حد ما ما رجستر كرين ما رجستر كرين كوا هاي aan idar idar waxa ka xun laxanka hadii miluux taa wanaagsan yihiin laxanka ka xun iyo sida loo heesay iyo qofka heesaya
ميزيكا صومالي دوردن مركاتو مايسو والله رنانت واحد مدى موسيقية دي هوري يا لايك كرامي كي اي ورنيين راحي روحي هوري كواساد مدى لحنكو مد انكو سميس من يعني دق دق يو سفدود و ادمودو لحن ادي ادو ونفسان وإلي وحوية تستيق يا بحيلك على إيجا مكتوب هاي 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 لأنك كدجها أدى مقرك وصوت شيء ما هذا ميزجاء شيء اسمه أدنير مقشين مفضل سنكرتا ونكسر لكن هذانا حتى دكتور يقولي رانيس كذا بمرت دكتور ملوك أيام رانيس كذا بوادير ندرك الأفكار ها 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 يمكى هسهن دمبا عبدو كيرا وسلوي وحويا المدام اللحن كان دمبا ده وحي الأو أم بدني باكوشرا لكن لحن كي هستي عادي مكى أول هر كوي هر هذا مقشي لا إمك وليو مركز مال مقصدي المقصود هستي ولا بكو صور عيسى لكن كون دم بهدي هذا إمك تيجي ستة وظهر كاو بحد بيسو عبد صون قطه مال أي كب الله ميسي يوم مال أي كود ماني مركز ما تيست جويان مركز برانديس كتبل قدام برانديس كتدم بأي كوي هر كف يعني هاي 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 وعويا لمن العروس أو حد شري محمد هر أذيع كثير يو عبد الكريم الله ونحن نحسته الله ونحن نحسته أحمد الجانق واندت كنت بدنا هنا قلنا هسي طب شايل كريم وايو سو سميجي طب شايل بدنا ايو هسا بدنا لما بدنا عيدا كم بدنا مكا إن سلبان ايو حسن جريت هو ده جريودي ها حسن جريت هو يسوي نوع من الفضة بس ها يو جيم أظن نمام بدنا عيدا كبدنا تيست جا بحر كا يعني أنا ما يسمينه يا أيه تري لكن كون ده بحدا واحد بودا إن ولي هر كاهر أنا قاري شمال محمد إبراهيم وشمال شيء الله يقانه أيه نمكنه قد بيا وشمال سكور أديت سلمون أكشن ها ولكم بنا دي كنا كلنا بقى وما هتصنت أديت بعد ما هتصنت شمال أمريكا هذا مقالات صدق كل يابام سو أفرتك ما هذا صدق كذا كده قالوا ضاين بعض يعني يعني يا ماري بالاتريا هل قاسي كده أمريكا هذا شن يتوهم بين قنصة ها شن يتوهم كايكلي واتي شن يتوهم كابين كنده جينا ها and طلع سالم صدق كده كمان تقولين ما ماي أنا قالوا ضن ده وحنا ملايين يجوا بيرل اللي بيها يقولوا بيرل اللي جب قرصة شديدة بعض السلام ها يا ها يا ها أمريكا يجوا قروي كرو بيرتو دي يدرس واي سوبيد واي سي بيرتيو غي بادي ايو بهلك انه وحي يدهدرو وبيرتيو دو مثلا ميلو وي غوري مال براي كان انا سو مريني اما انا سو دغي كاليفورنيا كا سو بلاوي ميريسودا سو دغي اوهايا سو دغي تينيسي با سو دغي دالاس او لبدا ني وري با ايغو ييرين لبدا ني دينا ايغا فديا
دمك هذا لسنا ما يتكسي صعوتها مصوت كحس ما يحلك واحد مرهين هنا أنا كجوريني بكر واي واي برجع هرد يسكن الليارة أنا هو بودي كذي لكن حتى واحد مرهين يا وا ما لها فرها بدن ليه تسودكتي أما استيددا أما قبل هذا أنا راح ليه تسودكتي ما هي كده وانتي تكساس والله إني هو ده هرت بكر مرهين كرونا بس بتلي واي وقت يدي خورة 92 93 94 كي واحد جوجي ماشي من الصورة الليارة واي عمل هذا إنه نوقع عرمو يعني استيدهان سكستا استيد ألوان أحسن بوها واي لكن هذا استيد كيو يسبدلوكم بلول لدات كيو نبيبا ويكسويا عيار هذا وصابت لهم حيته عروري باللوغة بقرية واي وسيستم كان بك عرورا يكسو كرديين أي أدلوغة سوكورا مكان قبل كان لغم أيقا نوحا مياه قبل كان لغم أيقا سيستم كان مركا دليد هاي هديد دادك برامج كداونا يا أينو يرى تشعر عنو عرورتي ما وحا اللون ديگا يا وحا أينان شغل كل هاي واي مركا عرورتا وحا اللون ديگا يا حا استيت كنو مابدو يا هاي ريبابلكان أدبو وغت حديرا وحيا لها لكن حقا صدب استيتيادا ديبقراد ديگا سيدة كولورادو سيارل ميريسورا أدب وحاسو وهير قلي مركب ذاتك إمك أد وسوقورة وحياة لها سوق سوقورة لو أد بيبي كان استيت كله سوقورة وحياة ما كلا ذاتك قرايش يا جانين الجرة أنا وحكم هذا حقة عملت سوما ها عملت سوما من صوته وكيرة وكيرة ونكسنتي وحق عملت دي أد بيقول نكسنتي ده حقي كلا قرر ساين ولا شيء عيال كلا نقول ما ماشان عيال كان اسمه طبعا على رأي وكرسة له تارو ويقول نكسنتي marka state kanu imaka they add yaad aya loogu soo guurayo every day waxaad arkaysaa dad cusub oo isoo guuraya de Soomaalida kaliya ma haba lagu guuray salaay sheegay xitaa dadkii Mareykanka ha way isoo guureen aya go'aanka kale ku soo guuray waxaan waa wax iswada uun Soomaaliha eegri bila aadka ilaahay abuurto oo dhan waxba ka dhaxeeya xiriiriya waxa xiriiriya waa ubad way marka kuwan aadanka laftoodi ay waxan soo saaraya nafay la arri qaar badan baa diidan waxan laakiin dema garanaysaa dawladda maadaama ay kaga adkaatay la war halkeen la yar qaato inuu ku sirfay garoob ka raasida ay nagu u leeyay war halkeen inuu ka magaranayo hadii waliba dadka barnaamijka daawanaya arrimahan la soconayno u yara jalcinno waxa weeye in ilmihi la leeyahay labiyo dadi ka doonto ka doonto adaa dooranaya adaa dooranaya ilmihi oo yar oo waliba dema garanaysaa 5 shirkira aya waxa lagu loo dhigaya wixii kaata adigu jecelshahay ayaad qaadanaysaa hadhow qaadoonto noqo marka dadku warwar aad u farabadan ayay arinta ayada ka muujinayaan aad noqoto ka looga baxay ma oo ama carab qaar badan baa dibada ugu guuray sabab aad iyo aad iyo laakiin haddana marka dambe iska soo noqdaan Soomaan de laga ma harmayo meeshan asalaan halkan qof ka taga oo ila for good baan uga guuray shan sanood aragnay lix aragnay toddoba aragnay oo waliba la soo gaaray in aan awdaha laakiin qof saan uga guuray laba arag wiil en jamaalow asxaabtiina marka ay soo timaadaan ee de maalmaha fasaxa aad umu ku yara tuurata xagga heesaadna xagga heesaa waa ku tuuran jiray laakiin hadda waa joojiyay way oo dem maalin tii dadku kugu soo yar dhawaataba waxba dib uga talaxilaysa marka albaabka aanu garaacnaayo waxaanu marka wax walba iga dib aanu uga talaxilay laakiin waxa ku tuuri jiray markii hore waliba isay especially ina marka aan waxaanu dhaafaynaa Soomaa Cabdi iyo inuu caawo dhaafaynaa waxaanu qaadaynaa hees caana wa midaban cadaan iyo caawlaan Thank you.
يا سيدة فرس أولادي دك أنا وعقد معي وحلو عربين يا سيدة فرس أولادي دك أنا وعقد معي وحنو قد بيا عبد الله جامع قوفل وين قوصنا ناسان هربا وشاقي عبدنا اسنو ويقا بلنقا دي انا وانو قد بلنقا دينا دي بقول نخونا ايو ورحاجي اضم واحد كم تقول يا مرك لينا هستيد غادي سايدا انو حق قبايا دا اللي قوها اللي مي والله هاي رب دون كنت يعانا لكن دي هاي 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 بالحدود ده الاستاد ما أنت كنا شاهي قف كأن جرني ومجال السيرية والله دي سدارو أركارو قدوا مجال لكن لم يدوم سدار مجاله يبقى كله وين إنك استود يا نمك هي مجال أركون بيدي دي ما مدر نوع أنا حدا ما من نوعي ويمكن مجال نبي أنا روح نوعي ضد ما كانش ما مو في عنا هلاي أو دي بعد شيء قدوت كي كسر مرة مجال أنت بنا نقول نقول ما تفشل واحد من المعلمين ده صور دويلي ده مجال بدون دكانة أقول له مركا وحرقنا له شدي عد لكم أيضا دعاء ما نقول عد الله ما نقول عد وعي ده لكن قار بعد ما كوجو شرت أسوأ ما هالكي مركا وضيع شاطير ريحي ساي كوجو شرين ها واحد مرة يسأل دوري صدقون ده هذا سكلا ولا أسوأ ما ماي مركا يدير سيو يشر عبد يو عبد الله يشوع قال ماي يا عرفتوا دي بلاء هاي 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 يا لكن يا نسب ها وي مقالة محاو قارة حتى سيكل كويتي والله تلماني ذا بيل تلمان تاوحي كحران تهيجي مربو تاديق وحيات ليا دولي ساما اتقانا مقرسا مقالة تلمان وحاوان ورك رودي بيلاك ليا عميلة ذا هينو مريكي تسيكلك دوان تهي ما انا نارك وي سؤاشي ان عبدالويدي هذا ديغنا كويديو كل اللي بده وحيابه في ربضان والله ياب لك سومري بركة عصبتي بحاك وقول الله ياب بدنا بركة عصبتي بدن وح بدلو عشو لي بقاعدة بركة واني بدو حكا بلونا لغو شوقوي قن كلي ورشبكا مانا كرياجي وي تاكسي بارو كبلونا وي انو قو مركة الدمعة مركة قاعدة واحد لحي جلتي ان كستمركو
طلبك صدق مركان يفهمي وينه إني ترابك لك سجان تراب ليت كم كان قالوا فيني هاي مكان ويدك يا رو ويدك دك يا إيش هو شيء حاجة كله حي وما لمري وينه هاي أنا واحد بيك صدق تراب ليت مركزي بودن هير بكون نقطة مركز تشارلز بهذا ومركز كده وخلان مركز كده وخلان ولكن هناك اشخاص يمكنهم ان يكونوا من الممكن ان يكونوا من الممكن ان يكونوا من الممكن ان يكونوا من الممكن ان يكونوا بحال الحبارو سي غوريا تليفون واويلو الحبار شدو دي واويلو مع تشاجر كود دي بورسي ليغي هيدي لكن واخا لو هيد اسمارو هو ها نيمي كان غوريا كو غادي كنو ريتيشيغا واخا كو غادي تني غوريا دحديس واي انا مركز اكل دي ان اد حبا جا مركز غادي قال لي نود تاكسي او دير لكن هاي ترافيك لايت كات تشيغيسو امس غور بعدي لغا دغيتنا لماذا يلا بابا كبلدي هاي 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 وي مريم يلا بابا كبلد وي بقى كنت تردي على اكتبي دستي وي اقول لك دزي عمير بنما تكيني هاي يا وين هو اللون سنين بلوي ها والمتر متر تور هاي المتر كيف السعودية يا جلسة هاي مريم وين عادي هاي وشكل ما أنت تدري بعدها سمعت شفت سما عدي تاكسي كوش غينيس. ما شفت بعدها. وعي. التكنولوجيا قابلت واحد أبيه. مركز هذا صور رجني. هذا لغة دي قرنين. فارب تشجي مجال ده واحد بضل ده. لكن هقولي لك هاي يلا عاد. يوم نمك يا دميش وقول تسميه ده. تعرف ده يا رسا ده. ده مركز إتمان ته ده هو بروك لو شقيسه. لعكت هذه الكبيرة يكون عيسال كردي سي عزمت شفت سما. إنه هذا ورب هاي. بدي أقول بس هذا قرار مايو، لكن دي ما تحاول سوق بابا هدي ولا ديار مكانه ذا، إن سمع الله. وده كي قرار ما كوجود بيس. هل كان من آخر صباحار؟ تو تاوس كي. تو تاوس كي دوا. آه. واي. سامي سيفوين. آه. واي. دنيا ماشل مريخ إنه ويرفقت هايو. أولي هاي جا يوروبية دكاني، ده وده كيو اللي جاري كراي دينكا، وحلا سيد تباب وشيء استقبلي لح بلاد كاريو. أنا هذا تقول ما بايبا. وعي. كواي ده هدا بس تقبل لا ما قالوا دورشون تدل بقى ترى كينو ده كشران. كم هي الماي قال. هاي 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 هاي. مرنا عروت على وكرس ده مرنا على دي بالجو كرينه. هاي. كاي جيرسون كلي ده دورشون بورسون قاتم مركو ديجيتيه. وعي. أو ده كنينا. وي مركا كواس اللي قمر مين بدله اي القمر مني هاي هسه هو قرامه هسه سو سوتر واللي لله هسه لا يراه هاي هاي مركا وحن سيري ميره كو درسو مركا هل بيت بكو درسو قرامه دو دوكته وحن وي انت اينان هسه بلابين صبح سوا هسهان وجع الله يبي كم تاي بل سي انه بيت كا اوغا غرانو خورنيا خورنيا قياس تي مركان قنقار النغضة وقركي غرش كالي وقوم دايستيبا هالكا قلبيقا واللييقا قبتو قرومان قيرنبا قلعت باسكر ديكتو قاليو لولبا قرط اللييقو حيرو قول كيو هذا البا وغدا عيو نفتي دي غير غير يا غصبي كشرتا يا سلام ما وقتي ما
gordobin hadana abdi dib ugu noqonayna isaga caawo u shidantay wa halkii dhalinyarada aan waxaan imikana warsaba abd qadir ayaan ku soo dhaweynaya mikrofoonka warsaba yuur aadiyad walaan abdullah sallama wanaagsan ma sha Allah ma sha Allah aan deynta lagbaadna halkan deganay anigu deer ragal meesha jooga marka la eegayo haa haa waa iska laab saqiir way marka aan أرض استيت من دجنات أنا جارها ما كوكو بعد. وان دجنات شيء استيت في تكساس لكن من الصورة هذا دجنها. وده اللي بدي إنه مركب مرتين سوق له ريس. لا مش سوق له رين ها. وين. مجاز أنا قربت أنا سوق له أرطة. وين. وانا جاها دير حلونا جاها دير كوشة كمان. إن مركب أنا من الصورة دجنها هي قدر جيل إذا أنا كوشة رايو قدر مرتي إن مرش. الله ما أصل شيء. ها. بيه. أنا وانتي حنومنا يا إنا شو قد انتي أنا بدك شو قي صدق استديو بنتي قي تكساس بنتي قي من الصورة بنتي قي. أريسونا ندقي صدق هوا سكتوا بقالي أريسونا نودق أريسونا نودق هوا ويسيرك كسور ريبة مقالة دي بدقين أريسونا آه واحد دقي مقالة توصل سومالي تلك بمرك هالك دقين والله إن وأنا كعصبة لكن كمان بدنا سومالي ده مو ده مرت عبر جود كمان ولا قادم لكن سومالي أدب قرر ما بدنا ده مرت إن أنا مري أنا لكن وقانتها أنت بدر مقالوا يكوابين أمريكا مدى سومالي كم بغيين مشرت سوما أنت دان مرتي ودك أنت هالركتي أنت هالمقشيبة هرتي وحنوني أف استديا فرتك استديا سكوي على واركي واي بس استديا استديا فرتك واركي استديا فرتك واركي واي مركها إن ده صفر بانك تبغى نكون مري ده ماشي شقها دي بدنا نشتغل شقها صوت تراك برضو ده قوي ووين صفر بانك مري لكن ده واحد كوك خاص بس مركها قار شقها كوك اللي فيها تكون نجاتة مدي معلومة معلومة يلا بيستحق يجوك دوت موت واي إن فرق إن كنت صالحان مقالين كوينه كنساس سمسين ماشاء الله سان لويس دوماي مينيابوليس شيكاغو كولومبوس تان او ديو شي حق مقالين وينه تكس كميدا ميد ولبا ما نام ميد انا فسخ كو قاده ما جيرتو ماركا ان ديو ميد ولبا سومالا كو ارك ان هدي ان كو ويديو سفر كي كو غو دهرا اد امريكا غوديسا غشا انتيبوها والله و خوها 3000 دولار بقول ميل بوها كيلومتر دبل هذه لو رجعشان كنا يقدر هذا ميل كيلومتر من القنايا. مركب مقالة دي إلا مقالة دي بتسوي. وحوها مقالة كاليفورنيا كتالا. أخليه وين كم أنا أعرف كم مني يعني كاسوا أعرف كم الله جابه مقالة برتبة كاليفورنيا كتالا. وسانتا ماريا لقاه. إيو إن مقالة بس تشوف كتالا إن بسطة كشيسة. صدق كنا صدق بسطة كنا في بقول ميل معها ساي. أنت كوكا تمر كم سمع المود. أنا أقول لك شقة دوتي مين ها
نحن بوس يا هاي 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 كل ما تمرك سي قد بيس هذا إن كل هالشيء مرك هذا بتو أنا ما مارت شغله تلا كده كه وحنا كسر قبل قبلين أحس عمر دول غابوا والله إلا بيلو ما عندنا راي هون حريستو أستي عمر دولة أما أنا راه حسوستي عمر دولة يبي دبل ما عندنا بعضهم هتصنت هاي مر يبولي بمر بعضهم عبدي وحنرتشي نيا إن وجود هشان سدى أن وجه الله كلن كان عاوة يكوح ذق عن معان إرهر دلس برامج كنا تاسو كلن يهاي إنتي ندي بكل ما إنه نبتقليه.